أمرت يكون ما خو حمدنا أحلفنا ينهبن نتأماي بحرنا الذي دمايو فسكيمنا يبرت مسواتي خفينا أربنا يحرنا حماسين سراي كولغو زيدنكل حماسين سراي كولغو زيدنكل زمهرتن حتبركا داش كله مستحل نعنتا أكب قدينا نعلن انفخايو هدي ذي عقت معبل امبلي أي قضاء يبل انفخايو هدي ذي عقت معبل امبلي أي قضاء يبل انفعي خايو ما يحاربنا تهدول سلام تخطاتلتنا إيش channel كميل تخونو سلام كتكونو نوتر من يوتيو انبهار أبزوان زي حدا أزيو أجرامي كمون زت حساسب كنتاتنا نرزلنا نسدما إثيوبيا أبزوان زي مبل 216 عامت يهجر مكلاكليا سراويت كان معتي سراويت كنا بلون خلكم يمزلو زلو بو منتر دما أبي وتهدراوي مرئيت ويدما وتهدراوي حيلخا من صبراغن كيلت كامرأين سراويت كامرأين عبي زمتا جيروم نيروم هلو ستوستن ساعتا وديلو أبدما أبو حدي أقداسي زربا تزاري بلو بزعبا زهلو زهلو كنتات نسو كنريينا سلزي أتكونتات ناتوم بستفلالي من قد استفلالي عينت سلف الزنبرو بزح سراويت تساطفوه أزدما بتزاما ذكر خلنا هذا من قستي وتهدروا عقبناتو هذا نتزبو مورال حفن مبال كنت كملو خلو كالو دما نسألاتين مدهال كومون انت عينت عقم خمزلكا بمرأي نخالوت أقلعتنا كالوت نمركاب استقبرك خون غليو أبز قدايزي أبز لنكنا زلو بوليتيكا وهواه دما نعوز دهسس استفلالي عينت حبريتا غنرينا نشتي كابت زقبرو كنريتي وتهدراوي أغمي زغربو زنبرو استفلالي وتهدروا أسوار زلون بزحي سراوي زلوني تراي نيرو جنتا كنرينا بتحادي أبز بولو مستعجي زلو هلو كنتات كم دما زي دنبي تقاومناتنا تعينت مرقص كعزي خلاف كم زي كنتات كنرينا أبزوني راح انت فيديو من البات ناي سماي نبرو من أبو متاونا نزلنا راهم مزنو ناي هايلاير ون ملكت كم زنبرن سراويتهم يريو كم زنبرو مسايلات ون كم زرايو استفلالي كنتات تراينير من البات نشتك تريو أبكالو ونريهم مدخونيهم كم زي عينت ون يريني رميم عقمية بلون وتهدراو حيلية بلون من هيكونن جن انتهيت علامة أبي أب كمي مدرخ بتشلو أبزوان زي تكونتات كايديو بعفون تايلو بتكبار كان تايز جبر نيرو أبزا فيديو بحثر زبالة كنريو كنفتنينا بليز لايك جبرو سبورت جبرو أنا إذا بتعامو زربات بس زلون مزو كنتات أبي زخط تلو زلو كمي لغقات ميخيل قالك هابا فومن وي كان احنا رخيبنا يزبلون أتحواويسنا كنريو كنفتنينا so just از رادارات ناتومن سيت ساتلايت صار ميسايل حيلتات قال ملي زري وزلويو so it is what it is كنفلطل لنا انتي قبرهم زلو جن بو زد حال حزب زلنا خوينا يسمعانني مجمريا اسكي انتي له تزاريبو ابز كنسمع ጊዜ ጀምሮ ኢትዮጵያ በአንዳንድ ጉዳዮች ውይይት ያስፈልገናል የሚል ጥያቄ ስታነሳ ወረራ ሊካሄድ ይችላል የሚል ስጋት እንዳ so መቸም ኣብቲ ዝሓለፈ ግዜ ከም ተዛረበ መጠን እንታይ ተዛሪብ ነይሩ ኣብቲ ዝሓለፈ ዋን ክዛረብ ከሎ ኣቢ ባሕሪ ብዝኾነ ይኹን ዋጋ የድልየና ዝብል መደረ ስሚዕ ነይሩ እዩ ሕጂ ብዛዕባ እዚኣ ጉዳይ እዚኣ ተዛሪብሎ ግን እቲ ተዛረቦ ምስቲ ዝዓበየ ስእሊ እንተሪእናዮ ትርጉም የብሉን ቅድሚ ናብኡ ንዑምር ኣይና ግን ኣብዚ ለንቀነ እውን ካልኣይ ክፋል መደረ ተዛሪቡ ነይሩ أبي أب كم يكون تات كم زلوا دما كابو كن مهار كم نخل سلزي إز حجز قبر زلوا بستفل عليه من قد أفتك هالو كنا تاتو زلوا سكنري بليز لايك قبر سبورت قبر سكي مجمّر يعني زيان اسمع كيلا تاتني يرتراوين دما كتنتنو لنا يمنزي صوف لباش يتشجره عند لبو ما يناجر كنا أنتو سنت سونو يوهالا بالرياس كفته مكينة وسمي كمت مدفو كالتشرنو بزو يهاده قند موتشاتشن يبلّاو هينو ውስጣቸው ቀፎ ነው ባዶስ በሱፍ ምክንያት ካልተከፈተ ማይወርዱ ማይወጡ በቃ የተከበሩ ያስከበሩ ፎርጌት ኢት ሰው ሁን አንተ
ሰውንና ስራ ምኑ ጭንቀቱ ልትሞት እኮ ነው ምን ያሰቃይሃል በሱፍ ውስጥ ሰውን እንደ ሰው ተራመድ ሰው ውደድ አልቅስ ሳቅ እርዳ ስራ ዝም ብሎ ከኋላ ወንበር እንደዚህ ጥሩ አይደለም የኋላ ወንበር በሽታ ከናንተ ውስጥ ተነቅሎ እዚኣ ዘረባ እዚኣ ብዙሕ ዘረቢት ኮይና ኣላ ምክንያቱ ነቶም ኣባላት ናይ ፓርላማ ናትዩ ኣብ ውሽጡ እቶም ኣባላት ናይ ፓርላማ ኣንጻሩ ዝሰርሑን ምስ ኣንጻሩ ዘለዉ ወገናትን ዝሰርሑ ከም ዘለዉ ፈሊጡ ከም ዘሎን ንዓታቶም እዩ ክዝልፍ ዝፍትን ዘሎ እዚ ድማ ምልክት ናይ ሓደ መራሒ ነቲ ናቱ ኣብ ትሕቲኡ ዘሎ ሓይሊ ክቋፀር ኣብ ዘይክእለሉ ፍራስትሬሽን ወይ ከዓ ልዑል ሕርቃን ክህልዎ ከሎ ዘውፅኦ እዩ ዓብዪ ክዛረብ ኣይክእልን እዩ بتخكل جن أبالات نايت برلمان نايت بلتقنا برلمان ناتو أبالات نايت بارتناتو كاب آتوم بزح عبوشتو مستناتو ممرحي زخدو كم زي اللو أمو بعتاتو ميجنا كم زلون أبكال درجة منغشت هاي الماريام بتصحي وزنا بري چنكات بتصحي كم زلو زتنتنو ويزنفتو كيلاتاتو نسميها اللغو سلازي بتخكل انتهي زبل ابزي حتى كنسمع عمو قد من ابكال محلافنا ابكمي عين الدرجه بتصحكم زلا ابي وشتا غداي نا اثيوبيا مراح زي يكون ابزوان انتهي بلولو نا اديس ابا مراح كبلو جميره مالو دما لو سيوطا سو مهوناچون ستاقو يا شوفير يا አጃቢ አንድ ቀን ከሞት ሲያድን ሰው እንደሆነ ይገባል ሰው ሁን በጣም የምትወጠሩ ሰዎች ሰው ሁኑ ደሞ የሚያስወጥር ስራ ሰርታችሁ ቢሆን ባልከፋ እኮ ሰው ሁኑ ምንድን ነው በጣም ከሚያሳዝኑኝ ሰዎች በኋላ ወንበር የሚመጡ ሰዎች ናቸው አትሰቃይ ሰው ሁን አንተ ተሰቃይተ ቤተሰብን አሰቃይተ በኋላ እኮ ችግር ነው ዝም ብሎ አሞርፎስ ዝም ብሎ ባለስልጣን ሱፍ ለባሽ የተቸገረ እንደ ልቡ የማይናገራችን ህይወት ላይ ይወስናል እና ቅድም እንዳልኳችሁ እነሱ ከረኛ እስከ ምሁር ተነስተው ሲያበቁ ከዛ ከጦር ግንባር ይሸሻል ምን እናድርግ መጀመሪያ ነገር ከተሰበሰበበት ቀደም መንግስቱ ቀድሞ መውዳቁ ዝነበሮ ምሳቀራ ቢሮም የምሰሪያ ማዛ ቪዲዮ ተደረጃ መንግስቱ ኣብቲ መወዳእታ ሰራዊቱ ከምቲ ንሱ ዝደልዮ ዘሎ ብዘይ ምኻድ ከግድዕዎን ብምህዳሞምን ነቲ ዕላማ ናይቲ ሃገር ብዘይ ምስርሖምን ብዙሕ ኣብ ዝጉየሉ ዝነበረ ዝዛረቦ ዝነበረ ምሱ ዝሳነ ኩነታት ይበፅሑ ዘሎ እዚ ኣቢ እዮም ዝብሉ ዘለዉ ስለዚ ብሓፈሻ ኣቢ ነቲ ስልጣን ናቱ ከናዊሕ እኳ ይፅዕር እንተሎ እቲ መንግስቲ ህዝቢ ብዝተፈላለየ መንገዲ እቲ ሃገር ብዝተፈላለየ መንገዲ ካብ ኢዱ ትወፅእ ከም ዘላን ፅኒሕልና ድማ ክንሪኦ ኢና ፋኖ ኣብዚ እዋን እዚ ቪድዮ ዘርጊሖሞ ዘለኹ ከሪአኩም እየ ምክንያቱ እቲ ፍራስትሬሽን ናቱ ካበይ ይወፅእ ከም ዘሎ እዚ ሕጂ መደረ ናቱ ድማ ሎሚ ዝተዛረቦ ነዚ ጉዳይ እዚ ንኩሉ ምምላስ ከም ዝተዛረበ ሓንቲ ካብቲ ዝተዛረበ ንስከ ንስማዕ ኣብዚ ብዛዕባ ታሪክ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ኢትዮጵያ በአንዳንድ ጉዳዮች ውይይት ያስፈልገናል የሚል ጥያቄ ስታነሳ ማሳካ በዚሁ በተከበረ ቀን መግለጽ የምፈልገው ኢትዮጵያ በኃይልና በአቅም ለጋራ እድገት ለጋራ ብልጽግና ከወንድሞች ብር እንጂ ኖ ኣብዚ አላ ሶሪ ሓንቲ ነራ ዘረባ ብዛዕባ ታሪክ ክዛረብ ከሎ ዝተጋገ ግን ድሓን ፀኒሐ ከም ፃልኩም እየ ነዚያ ሕጂ ነዚያ ንስማዕ ጊዜ ጀምሮ ኢትዮጵያ በአንዳንድ ጉዳዮች ውይይት ያስፈልገናል የሚል ጥያቄ ስታነሳ ወረራ ሊካሄድ ይችላል የሚል ስጋት እንዳለ ይደመጣል ትድምፂ ናይ ኤርትራውያን ይኹን ናይ ካልኦት ሓይልታት በፂሕዎ ከም ዘሎ እዩ ዝነገር ዘሎ እንታይ ዝብል ዘሎ ኣብቲ ሓለፈ እዋን ዝኾነ ይኹን ስምምዕ ክንገብር ብዛዕባ ረብሓታትና ምስ ካልኦት ሃገራት ክንሰማማዕ ክንዛረብ ኣብ ተዛረብ ኩሉ ኩነታት ንገለገለ ወገናት ከም ናይ ውግእ ወይ ከም ናይ ሓይሊ ምጥቃም ኮይኑ ዝተሰምዖም ሰባት ከም ዘለዉ ይስማዓና ኣሎ ይብላ ኣሎ ብርግፅ እንታይ ቋንቋ ተዛሪቡ ክንፈልጥ ኢና ሕጂ ንዓዓ ንኽእርም ዲፕሎማሲያዊ ቋንቋ ክጥቀም ይድፍትን ዘሎ ንጠንቀቐላ ግን እዚያ ለመላው ኢትዮጵያ ህዝብና ለሀገር መከላከያ ሰራዊት በዚሁ በተከበረ ቀን መግለጽ የምፈልገው ኢትዮጵያ በኃይልና በወረራ ማሳካት የምትፈልገው አንዳች ነገር የለም ለጋራ ጥቅም ለጋራ እድገት ለጋራ ብልጽግና ሁሉም አሸናፊ በሚያደርጉ ጉዳዮች ከወንድሞቻችን ጋር ተወያይተን
የጋራ ጥቅም የምናስከብር እንጂ በኃይል ፍላጎቶቻችን ለማሳካት ወንድሞቻችን ላይ ቃታ የምንሰነዝር እንዳልሆን በአጽንኦት ላረጋግጥላችሁ እወዳለሁ። ውድ ኢትዮጵያውያን እንታይ ዝብል ዘሎ ኣብዚ እዋን እዚ ኢትዮጵያ ንረብሓታታ ብዝያዳ ንውሽጣዊ ጉዳያት ናታዩ ግን ነቲ ውሽጣዊ ህዝቢ ክሕብር ዝፍትን ዘሎ ግን እንታይ ክብል ዝፍትን ዘሎ ኣብዚ ኩነታት እዚ ንዝኾነ ይኹን ረብሓናትና ንምውሓስ ወይ ከዓ ዘድልየና ነገር ንምርካብ ዝኾነ ይኹን ሓይሊ ክንጥቀም ከም ዘይኮንና ቃታ ናይ ሰራዊትና ወይ ከዓ ብረት ኣብ ልዕሊ ኣሕዋትና ይኹን ኣብ ልዕሊ ካልኦት ከነልዕል ከም ዘይኮንና ኣጥቢቐ ከተሓሳስብ ይፈቱ እዩ ዝብል ዘሎ ሓሳቡ ምዃኑ ግን ኣብዚያ ኣብቲ እቲ ዝሰልፊ ናይ ወተሃደራዊ ተገይሩሉ ዝነበረ ባሕሪ ናትና መራኽብ ናትና ዝብል ጭርሖ ገይሮም ስምዕዎም እቶም ሰራዊት ናቱ እንታይ ይብሉ ነይሮም? ሰሚዕክሞም ዶ? ባሕሪ ናትና መርከብ ናትና እዮም ዝብሉ ዘለዉ። እታ ዝብላ ዝነበረ ዘረባ ሓሶት ምዃና በዚ ትፈልጥ ማለት እዩ። ምክንያቱ እሱ ብኣፉ እንታይ ክብል ይፍትን ኣሎ ንሰራዊቱ እዚኦም ባዕሎም ሓሲቦም ዝበልዎ ይኮኑን ፕሮፓጋንዳ ናቶም ኢቭን ባሕሪ ናትና መርከብ ናትና ዝብል ጭርሖ እዩ ነይርዎ። ስለዚ ስቲል እቲ ናይ ውግእ ፕሮፓጋንዳ ናቱ ከምዘየቋረፀ በአፉ ካለ ዛረባሎ ሰብዚ ክሳብ ክንደይ ከም ዝገማጠል ክንፈልጥ መንታን ኢለ ከወንድሞቻችን ጋር ተወያይተን የጋራ ጥቅም የምናስከብር እንጂ በኃይል ፍላጎቶቻችን ለማሳካት ወንድሞቻችን ላይ ቃታ የምንሰነዝር እንዳልሆን በአጽንኦት ላረጋግጥላችሁ እወዳለሁ። ውድ ኢትዮጵያውያን ሀገርን መጥላት ተቋምን ማፍረስ በብዙ የአፍሪካ ሀገራት እንዳየነው በእኛም ሀገራት ብዙ ያልተሳኩ ሙከራዎች የታዩ ሲሆን ትምህርት ልንወስድ ይገባል። ኢትዮጵያን ማፍረስ፣ የኢትዮጵያን ተቋም ማፍረስ፣ የኢትዮጵያን አብሮነትና ወንድማማችነትን ማፍረስ ለኢትዮጵያውያን ብቻ ሳይሆን ሌሎችም ቢሆን ያልተገባ ተግባር ነውና ትምህርት ብሓፈሻ ኢትዮጵያ ካብ ካልኦት ሃገራት አፍሪካ ክንመሃሮ ንኽእል ኩነታት እንተሎ ንሃገርካ ብምፅላእ ወይ ድማ ነቲ ፖለቲካ ናይ ሃገርካ ብምፅላእ ሃገርካ መፍራስ ክንርኢ ከለና ብዘይቃል ዓለም ኮለል እናበለ ኣብ ሱዳን እዩ ክዛረፍ ዝፍትን ዘሎ ኣብ ካልእ ኮለል ከይበለ ልዕሊ ኩሉ ግን እዚኣ ዝብላ ዘሎ ዘረባ ንሕና ስካቦም ተማሂርና ሃገርና ካብ ምፍራስ ክንድሕን ኣለና ፅሊ ከይንጉስጉስ ክንጥንቀቕ ኣለና ንኽብል እንዲ ዝፍትን ዘሎ መጀመርያ ናይቲ ዝዛረቦ ዘሎ ንነፍሱ እዩ ዝነቅፍ ዘሎ። ምክንያቱ ኣብተን 5 ዓመት ኣብ ስልጣን ፀንሓለን ኣብ ኩለን ክልላት ዳርጋ ብቐጥታ ምፍሳስ ደምን ሓዘንን ጭንቀትን ሽግርን እናባእሰ ይኸይድ ኣሎ። ልክዕ ኣብዚ መድረክ ንሱ ዝዛረበሉ ኣብ ዘሎ ግዜ ቅድሚ ሒደ ሰዓታት ዝወፀት ሓንቲ ቪድዮ ክሰደልኩም እየ። ሽዑ ኣብቲ ናይ ኤርትራውያን ጉዳይ ክንሰግር ኢና። ፕሊስ ላይ ግበሩ። ነዚያ ንስምዑ እንጂ እዚ ፋኖ ዝበሃል ኣብ ሓንቲ ከተማ ናይ ኣምሓራ እናኣተወ ዝግበር ዘሎ እዩ። ስለዚ ከምዚ ትሪእዎ ዘለኹም እዚኦም ሰራዊት ኣይደኖ ብትክክል እቲ ፋኖ ዝበሃል ብዙሕ ዓወታት እቲ ፋኖ ዝበሃል ሰራዊት ብዙሕ ዓወታት የንፀባርቕ ከም ዘለዎ ኣብ ብዙሕ ነገራት ይዕወት ከም ዘለዎን ከምኡ ድማ ሕብረት እናገበረ ይኸይድ ከም ዘለዎን ዝገልፅ ሓበሬታ ብዙሕ ግዜ እዩ ዝመፅእ። ኣብቲ ውሽጣዊ ጉዳይ ናይ ኢትዮጵያ ብዙሕ ዜና ክብ ኣይደልን እየ ካብ ካልኦት ክትረኽብዎ ትኽእሉ። ብሓፈሻ ግን እቲ ኩነታት ናይ ኢትዮጵያ ድሮ ኣብ ካልእ ኩነታት ይኸይድ ከም ዘለዎን ኣብዚኣ ድማ ታስእሊ ረይዋ ንግዚኡ ክኸውን ይኽእል እቶም ፋኖ ግን ኣገይን ናይ ኤርትራ ልውላውነት ነኽብር ኢና ብዝያዳ ድማ ምስ ኤርትራ ክንሰርሕ ንደሊ ኢና ኤርትራውያን ናጽነትኩምን ልውላውነትኩም ነኽብረልኩም ኢና ዝብል ዘረባ ብዝተፈላለየ መንገዲ ይመጽእ ኣሎ። እቲ ደንበ ተቃውሞ ናትና እንታይ መዕለቢ ክህልዎ ይኽእል ወይ እንታይ ዓይነት መርገፂ ክህልዎ ይኽእል ድማ ክንርኢ ኢና። ሓንቲ ቅድሚ እዚኣ ናይ ፋኖ ወታደራት ናይ ፋኖ ኤርትራ እንታይ ስልጠና ገይርዎም ከም ዝነበረ ሓንቲ ኣብዚ ቪድዮ ወሪዳ ነይራ ትማል ድራኽዋ ክርእየኩም። እዚ ታዕሊም ዝግበር ዘሎ ናይ ኤርትራ ምዃኑ ኣብ ኤርትራ እዩ።
إذا عين السلطنة ونبغى تدراوي أبير تراز وصدوا خمس خانو أدنى كابيا وتيات ترفجين كلنا جرجن ناير تراس سلطنة كوهابهم كلنا نايفانهم يوم أو أماني رم مثلاً لذي إيرترا بزح سلطنة هم تجبرت اللهم يزنجر بدري جمر سارج عم بس سارج بدري جمر بعفش أتي سلطنة إيرترا هباتهم كم زنبرت that's why it three words أنا أحكم بوجن بوجن ناي فانو ويكابتن هيك لهم حراب زوانزي نيرترا زدقف نجارات كم زجبرو أبز sorry سكمت تري وزن لهم طبعا ديرا تريوا دارجا بزح جزء زي ترى نتصور زخونين هيرترا كارتا فاليوزري إن أنرجع لنا بوجن أورومو زرزلو أبزوان زجم تدقاقامي كارتا هيرترا زحوش كنتات كم زرزلو أذكريو أسكنيش تكن من هاجراتنا አሁን በአንድ ቡድንና በአንድ ግለሰብ እየታዘዘ በየሰፈሩ እንደሚያወደለድለው መከላከያ ሰራዊት ሳይሆን የሀገራችንን ዳር ድንበር ከጠላቶች ጠብቆ የሚያቆይ መከላከያ ሰራዊት እስከ ጥግ ድረስ ያንን የሚያክል ሰራዊት ድርጅት ስር ሆነን بحفشة أبتوجه بزح أبي چنكت زفترلو كنتات كم زلون بفانو بزح جزء صبغ أبتناي فانو زحسبو ورار ناي كلتو سومن جل operations جبرو درونا بوارح تسجعلو سلزي أبو stress كم زلو يزنجر قبل أوشتو دما again أبكال فيديو نحبي ركم نيره وشتاو كنتات سلزخونا ناي إثيوبيا أبتي مكلاكليا سراويز بالوي كانايت فدرال ونايت منجس سراويت أمحارو له سلزي نحواتهم قاتلو كل جزء مستراو حبريتانا يموت أكلتالو كم تزدل لك تقولي كل يوم كم تي نسوس دوليك وقبروا لي كل يوم سلزي الزن ودزن أجمعات كفتروا له خمس غل مستبحال يد بخال من قدد ما أبتي دنبنا يتقاومت ويدا لي تفتحنا إيرترا زبها الدنبي أبزو وانزي حدا زي أقدر سكونتات الله مخنياتو أبي بنشور انتاي كم زلي بستفعل من قدر رقيمنا أكسس ناي بحر ده يكون أفدق بحري سلازي الأولى ناي هاجر تحسو وده بيزدل زلو سلازي بخالا زراربا نيرترا حقوبت نتل الأولى نيرترا كفرش يزدل زلو سلازي اتدم بتقاوم نيرترا أبكرنا من قدي زلو أبزو وانزي دما اتزبلت أجزيه يكون منيون ربحان نيرتران نت تاريخ نيرترا ويكا حزب يرترا نحجر يرترا أخبيرو زك ألس منيخه مزمز حيلي كشيء زخيل نخنفلت حجزنا زخيل كنا تاتيو سلازي أبزنا أصلنا أماني لصلنا حنت حبريتا أبي مسجل وجن تراخي بزبل حبريتا له زد ما درجة ما بزحتنا أن جمتوزنا برنايو إسكان اسمعيو انتايا قاتي مزبحال زلو إسكان اسمعيو مغنياتو مستكونتاتنا أبزوانزي سنة هلون أبي أوروبا حبرت أبتنا يا European Union دم حدا توعيدنا humanitarian دي قال ملة خايدوني راون تصادف منيرم سنة هنا خنرينا زخولنا أبيك خايد كم زغل دما ما بريك باكمي that's listen now يا كبرات خاتاتنا قاعد حن متاهم بغطتها نابت حبريتا كنأتو كان ذي قربوس بركلكم أبي أحمد زفل عليو بأندنة إيرتران إثيوبيان نأمن ينازلو إيرتراويان انت لاي مهورات زركبوهم دك هبسا مالتي كم ودما تولدتنا عفار زخونو قجلتات تمالي أبيت منقستو ببينهم أخيبا كم ذكا يدلهم ني إساياس كابسلتان لاي وديناينا مسألنا يا دمان سخاتكم يخوم أبتحتى يكونكم إيرترات مرحوة كم زبلهم كاب أمنات من جتات كاب أديس أبابا كاب 4 كيلو حبريتا بتيحنا الله سلزي تقولي ناي عسبن ناي ودبن أيقونن بحافشة ناي إيرتران كأي بحرن يو زخون زلوا بحثيرو لولاونتن ناتنتن إيرترا قلبيسكا مجبات بواجه حزب إيرترا أفكرنا أفريقيا قبل لاخا مرقات يو مالتيو إذا زربات يا بستفل علي من قدن ريال لنا انتاي مالتيو تقولي أبي مسمن كسرح كم زغل انتاي كجبر كم زغل مسكالوت شركات كجبر كم زغل ويكا مسوك صرحون زغلو كسرح كم زغل إذا فلوت نجار عندنا بوليتيكا مسرحيو تقوم كون تصرتي أمانيل أنا تصيرنا زلوا بزيا كنتات أبز دليل زلوا نتصور مخانو أبدا ما كم زي ديمقراطية كسفن ويقال ملا مبزحتهم كمان يوم زبل حسوتن ديجن بحفش ديمقراطية كسفن يعني تزبي رهوان خجبر اللي قالوا زبلنا أبجن
ንጹር ሓበሬታ እዩ ስለዚ ባሕርን ኣፍ ደገ ባሕሪ ገለ እዩ ዘድልየኒ ዝብሎም ዘሎ ስለዚ I don't know ብኸመይ እዮም ክሕግዝዎ ዝደልዮም ዘሎ ኣይርድን ንሱ ምስ ኮይኖም ክሰርሑ ማለት እንታይ ማለት እዩ ዝውን ንጹር ኣይኮነን እስከ ንሽተይ ንስማዓዮ ድሕሪዩ ኣብ ካልእ ኩነታት ናይ ኣብ ገይም ከእንታይ እዩ ክንርኢና ድሕሪኡ ተመሊስና ኤውሮጳዊ ሕብረት ኣሜሪካ ከንታይ ክገብሩ ይኽእሉ ክንርኢና እቶም ምንጭታት ነዚ ብቁሉዕ ብጭቡጥ እዮም ኣረጋጊፆምልና ነቲ ውጥንን ሳዕቤናቱን ብዕዳን እዮም ዝገልፅዎ ንህዝቢ ትግራይ እውን ዝልክም ኣዝዩ ሓደገኛ ሕልሚ ምዃኑ እዮም ዝዛረቡ So እንታይ ማለት እዩ እዚኣቶም ኣማኑኤል ሙሉእ በሙሉእ ምስ ትግራይ ዝተሰለፈ ኣካል ኤርትራዊ ግን ምስ ትግራይ ትዕወት ሙሉእ በሙሉእ ዝተሰለፈ ሕጂ እውን ክዛረብ ከሎ ሞር ንረብሓ ናይ ትግራይ እዩ ክዛረብ ምስቲ ናይ ትግራይ ዝተሓወሰ ረብሓ ምክንያቱ እቲ ናይ ኣቢ ኢቭን ነቲ ናይ ትግራይ ዝሓስብዎ ዝነበሩ እውን ክድምስስ ስለ ዝኽእል ንዝብል እዩ ስለዚ ንስማዓዮ እሞ ንሕና ድማ ናትና ሕሳብ ክንገብር ኢና ንስማዓዮ ግን እዚ መሽረፈት እዩ ቆልዓይ እናበልኩም ነብስኩም ኣይተዳዓዕሱ ናይ ኤርትራ ጉዳይ ወይ ከዓ ናይ ኤርትራ ልኡላውነት ስለ ዝኸደ ጥራይ ኣይኮነን ዘተሓሳስቦ ዘሎ እንታይ ደኣ ናይ ኤርትራ ልኡላውነት ንሱ በቲ ንሱ ዝደልዮ ዘይኮነስ ኣቢ ብዝደልዮ ንኸይከውን ስክፍታ እዩ ስለዚ ኣገይን ክልተ ጉሓላሉ ድዮም ክልተ ሰረቕቲ ሓማኹሽቲ ስንቆም ገለ ዝበል ምስላ ንዑ ድመስል ዘረባ እዩ እዚ ኣብዪ ኣሕመድ ንበዓል ለማ መገርሳ በዓል ጁሃር ዳሃዮም ኣጥፊኡ ልዕሊ ኩሉ ንኢሳያስን ጭፍርኡን ተላጊፅሎም ኣውትስማርት ገይርዎም ኩሉ ዝሓስቦ ናይ ዕብለላ ውጥን ደረጃ ብደረጃ ዘሳልጥ ዘሎ ብድሕሪት እውን ዞባዊ ደገፍቲ ዘለዎ ሓደገኛ ሓይሊ ሒዙ ብምትእማን ይኸዶ ከም ዘሎ እዮም ዘረጋግፁ ኣብዚኣኻ ማረምታ ወይ ከዓ ሓሳብ ክንህብ መብዛሕቲ ግዜ ውድድር ወይ ካብ ዝኾነ ይኹን ውግድ እዩ ተፃበኦ ድዩ ኣብ ቀዳማይ ድፋዕ ሰለስተ ዓወትካ ስዒርካ ማለት ኣይኮነን ስለዚ ማራቶን ስለ ዝኾነ ናይ መወዳእታ ህወሓት እውን እኮ ነዊሕ እዋን ተዓዊተ ኢሉ ሰለብሬት ዝገብር ነይራ መወዳእታ ግን ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ እዩ ሙሉእ ብሙሉእ ተዓዊቱ ስለዚ ኣገይን ቀልጢፍኩም ዓወት ምፅምባል ኣብ ናይ ትግራይ እውን ከምኡ ነይሩ ተመሳሳሊ ቀልጢፍካ ዓወት ምእዋጅ ትፀገም ናይዚ ምስ ህወሓት ዝሰርሕ ኢሉ ኩሉ ግዜ ቀልጢፍካ ዓወት ቀልጢፍካ ኣውያት ስለ ዝኾነ መን እዩ ኣበዲ ተጠቂምሎም ንሻዕብያ ወይ ከዓ ንዕላሞ ተጠቂምሎም ወይ ሻዕብያ እዮም ንዕላሞም ተጠቂሞምሉ ምስ ግዜ ክንሪኦ ኢና ስለዚ ኣብዚ ቀልጢፍካ ውሳነ ዘይምሃብ ኣብ ሪያሊቲ ተሪናዮ ድማ ድሕሪ ናይ 20-30 ዓመት መን ኣብ ጂኦፖለቲካ ዝለዓለ ገይም ዝፃወት ዘሎ እንተኢልና ፍተወፅላዮ ደግፎ ኣይትደግፎ መንግስቲ ኤርትራ ዝለዓለ ሓይሊ ዘሎ ኣብቲ ወታደራዊ ሓይሊ እውን እንተኾነ ናቱ ሓይሊ ከም ዝሕይል ኣቦ እውን ፈሊጡ ኣሎ ብዘይ ናቶም ሓገዝ ኣይመወፀን ነይሩ እዚ ከዓ ብስለያዊ ምስጢር ዘይኮነ ኣፍ ልቡ ከፊቱ ኣፉ ከፊቱ ኣብ ቅድሚ ፓርላማ 10 ግዜ ዝተዛረበ እዩ ናይ ምኽዳዕን ምኽያርን ኣመል ስለ ዘሎ እምበር ብመሰረት ሓበሬታ ኣሜሪካ ውልቀ መላኺ ኢሳያስ ክእለየሎም ድሌት እኳ እንተለዎም ልኡላውነት ኤርትራ ክገሃስ ግን ድሌት ዘለዎም ኣይመስሉን እዮም ዝብሉ ህግደፍ 30 ዓመት ናይ ቃልሲ 30 ዓመታት ናይ መንግስትነት ተመክሮ ኣለና ቆልዓ እዩ ክሳብ ዘለናዮ ተጠቂምናሉ ኢና ክብሉ ክምክሑ ከም ዝስምዑ ኣብ ዝሓለፈ መዓልትታት እውን ወሳቢልናልኩም ነርና ኣብ እዋን እዚ ማለት እዩ እንተኾነ ብኣንጻሩ ኣብዪ ኣሕመድ ኣብ ልዕሊ ኢሳያስን ኩሎም ዓሳክሩን ዘለዎ ንዕቀት መግለፂ የብሉን ዋጋ ይህቦምኒ ኣብዚ እዋን እዚ ስግኣት ኣብዪ ኣሕመድ ኢሳያስ ኣይኮነን ኤርትራውያን መንእሰያት ብርጌድና ሓመዱ ዘካይድዎ ዘለዉ ኣብ ቃልቡ ዓለም ዝሰሓደሩትን ሃገራዊ ስምዒት ዘለዎ ምንቅስቃስ come on my friend I mean ክንምንታይ ሓይሊ ኣለካ ኣብ ደገ ንኣቢ ቤኒ ከስጎ ዝኽእል እዚ I really don't understand እቲ ዘረባ ብዝኾነ ግን of course ሓደክ ንናቱ ናራቲቭ ከተዓባቢ ክኽእል ኣለዎ ማለት ሲ ኣብ ኤውሮጳን ኣብ ኣሜሪካን ፋሕፋሒልካ ዘለኻ ዋላ እኳ ሓያል ምንቅስቃስ ክህልወካ ይኽእል እዩ ንኣብስ ብኸመይ ስግኣት ክኾነ ዝኽእል ግን again ነፍሲ ወከፍ ነናቱ ኣጀንዳ ስለ ዘሎ ንእሽተይ ክንሰምዖ ስለ ዘለና ኢለ ከስማዕኩም ፀኒሐ ሕጂ ድማ ኣብታ ኔክስት ጉዳይ ብካልኦት ናይ ኣቢ ገይም በዚ ንሱ ዝብሎ ዘሎ ዘይኮነስ ዝያዳ ናይ ኣቢ ገይም እንታይ ክኸውን ይኽእል እስከ ካብ ካልእ ጌም ዝኣትዉ ኣይመስለንን ንርኣዮ ትብላ ዘለካ ነጥቢ ደጊምና ንርኣላ ኢና ካልእ ግዜ ምስ ኩነታት ማለት እዩ ብዝኾነ ሕጂ እቲ ከም መራሒ ብዛዕባ ናይ ሓንቲ ሃገር ናይ ኤርትራ ትኹን ናይ ካልኦት ሃገራት ናይ ወደብ በሬድ ለና ክብል ከሎ ብፍላይ ድማ ናብ ኤርትራ ተኪሮ ዝሃቦ ዘረባ ካልኣይ ምዕራፍ ኩናት ምዃኑ ብዝግምት ወይ ብዝእምት ምዝራቡን ንርእሱ ኸ በቲ ኣብ ብወገን ኣምሓራ ዝመፁ ዘሎ ተቃውሞታት ዝመፁ ፅሒ ተቃውሞታትን ናይ ኤርትራ ሓይሊ እውን ብድሕሪት ኣሎ ኢሉ ዝትንትን እንድሕር ኮይኑ ንርእሱ ኸ ኣብ ስልጣኑ ይቀልፆ ይኽእል እዩ ናይ ኣምሓራ ሓይሊ ምኻ ኤርትራ ደገፍ እንተለዋ ንኸይህሉ ኣብ ቦታን ኣብቲ ቦትኡ ንኸይህሉ እውን ዕቅባት ኣይኮነን እዩ ገለ ዘብል ኣነበባ የብልካን ዋላስ ኣለካ
ندهر زين تيري خان تازحته أتي ناي محر حيلي أب رسمة ويك أقول بك بخنا يكاخن حزام دلو خنيرة تي بيترازو له حيلخه تي بيترازو له سلطانك كسب كندو أبناء إرتران ولا نتزمت مراحي ندهر داني قصة مخان أمينهم سيبت ساعته هو أتيهم كخارق قبرو دلو خي تفتروا له من دو هو حجي إن فاكت ولا بحقون عين الحريقة أزي كدامي منستر عبيز قبرو مو واجنا يوجيه نحتوى واحد معناته وجهت وجنا كدنا يكون كوتكوس يس زروان حتى زاريكا أخوليو الصخاء سقاتهم زخانكا سلازي حجي من السنة يطرى جستيفايديو لزي سرعة زي كدخمات راح زي يكون كالقصون نحكي له مالتي من البات بغد تاو متو زي يكون جن بغال مقدتات مالتي حدا خابو زي أم حراس جوجوزلو حجي ناي كالسي مثل ناي محرا تكبيركا دحر إثيوبيا كابزي سرعة زي الناس أجيرهم من البات نتاع عين سرعة دوريوس زينوعاتهم زبل كتيخون ما يبي كم كلا حتى تاجرنا هنا العلون خلينا حدا زيو هلا أنت قد استراتيجيكاوي حساسوان إيرترا قبر زلو زبل أزوان زي حدا خبي كدامي منستر أبي زولون تاينيرو إذن عفار تريانجل زبل زربان سيو ما كيتر في أرينيرو أنا تذكر مكا كاب نوح جزيات حيزة حدا خبي دخمتات ناي صورة إيرترا ني عفارنا إثيوبيا زأكل حجز زي مقبرهم مغنياتو إذا ما بلي كاب حدا نتبن علي مغنياتات لنا مالتي قدامي سلطنتنا عفارنا إثيوبيا زأكل حجز زي مقبرهم مغنياتو إذا ما بلي كاب حدا نتبن علي مغنياتات لنا مالتي قدامي سلطنتنا أوسا بالسلطان علي مرح زنبرت مها تغير له حرنة عفر زبالو زنبر مالتي حي زي إن فاكت بمولو تكل العفرنا أبي إثيوبيا سو بحفش أتنا عبي جيم أنتي كون كم تخيل نخرينا إليه كريكم تانيه حجي أنتي كجبري أبي أوروبا حبرتك أنتي كايدالو مالت كلاتهم ناتهم جيم انديوز جبر زلو أنت كابتي كتجبر التخيل يا أتبهالسك كنري which is اسك أبزي تدم بتعاملاتنا أنتي كجبر كم زخيل أبزي لنكني كابس تجبره استفل عليه ريتوتات كنري كم فتنينا تدمتي أبلون فيديو درهب كوجن بحفشة زيا ميريام تبهال بروفيسور يا هولنداويت حدا أب يوروبيان يونيون ني أكتيفيستس ويكا تقاومتي بزعبا سبعو مسألة زتنكف أرستي بمقبار تعديمهم نيرهم بعد بيانة وفوي دما تساتفهم كم زنبرو أكدميو جن أقدمهم مرقت يوم ونقليهم أفليت أبني رمي يمتاي كم زدليو let's listen نعوذ بلوم يلن بوليتيكا نحسماتات سي نعوذ بلوم يلن بوليتيكا إثيوبيا يكونسي شعبي يتوعوا من يبالو حجي تحابي يخيدو نحنا زعبنا يو قولي لنا حتى فلطوا زلوهم جن نحنا كمنجس إثيوبيا يكون كمنجس تجراي وقعوا صوعيد حشوخ زي كونه غمزنا ناي شعبي ناي أبي أبدرفو أبسوا أواسا أب سعود عرب حشوخ زي كونسي بقلت إن إحنا تصوّر ناس كن كيدنا. وقت كي كم تخل دان فلت ندينا جن أبتنا يتقرأي جن وكوز وعكاينا برن حقا مزراب أبنا يتقرأي أنت تسوون يركم بجاك كاتقرأي تعوتنا يلكم كنت زمرو كالو كنت قبرو ودخلوا أي تراين سلزي ولا حنتي حجيتي تي مبزحتو زبير ترى زبر هلو زلن تايو مزخونك صرحو هم زخلو which means principle ناتو من تاي مخانو نصور كم زي كونه أبي كمتي بوهاشم تقامي زي عبد الرحمن بوهاشم زبلو سنه أبز دلو زلو درجة كويناتي أو يجوز زلو كنبل نخلينا وتهدروا حيلو كانت دي تتكمل وتهدراتو دما بحرناتنا مركبناتنا قبل سنه سلازي زين يرتاح قبض فتن زلو سبيو مسوك صرحو عادي عندما كان على رشتي نتزاد لي واحد من لما يبي كلا يدما كل جينا كي تعدم كخلا هبتنا يتقرأي ونكو يتكحويس كان يركح الجون تقرأي أبتوانتي نيرتراح قوبتي أمزل نيرهم زردين أسمران تزياتي كم زي جيريز بعل نيرو أبو من مسوم كنا نحنا سعدا تركز تخدنا هو حاتينا تباهيليو أي تباهلنا يكون نكل تسلسل جزء تباهيليو حجد ما لك ما تكل كم زي اللي تقمتي لك عجون مس أبي again نتي sovereignty نت الأولويات نيرترا زي يخبروا نتهاجر كجوبتنو زفتنو مساتهم كسر هي كتب لك لها نسخة علامة نسبة إيرترا كم زي كوني نتصوريو أبي إيرترا منقص كتير سرعات كتير بوليتيكا وكذا كتير نبوريو نخميل كهتقام نهاجر كتفيه مزبل زلو حيلي كتسرح كتسلف جن كلا رشتيو and this has to be clear فلذي هذا الشباب زوان زي بخمية خميلكم كم تقاومي أبزوان زي متيو مس
مس أبي مس زخون حيلك على سي أمة تحيل مسو اللي فنتق فترة زبل زول دما نتحجر كوجبت فحفح إيتي بحري كوسدي مريت كوسدي مزبل حيلي كسر تقينكا العليو دما كتؤمنه يكون زخون عينت عقم زي بالكا أبولاند ويا بأوروبا كوفيلكا كتجبرت تخل زخون يكون دبلوماسياوي كطباوي بوليتيكاوي زخون يكون ربحها بالكنب أولاد تغربه أمين نسون توم مسوزلو سبعتن there is nothing they can bring to the table نعتت أولاسي كم تصور زخول نجار يلا سلامتاي ترى سبات يوم زياتهم سلازي تعونكو خجبر وازخلو نعبي زل خجبر نحنا كم إيرتراويان إيرتراويان سلزخلنا نفقد الكلنا زيات رايم كم لزخلو and this ties a lot مستا بلو revolution مستا ناي بلو بانديرا حيزو مازلو تسمية بانديرا نايم تاي بانديرا إذا بانديرا حيزو مازلو ناي federation you see ناي federation بانديرا مالتها مالتيو نناسنتنا إيرترا عين دقفنينا وين أبتي جزيرة ريفرندم ناسنت ندلينا أي بلان هنا اتنا شعوزنا برا فدريشن يحشنا أبغى تايلوني رابط زرباناتو فدريشن كان فدريشن كان مرجع كان متو نخيلينا يلونير سلازي مش أوروبا حبرت كراهبو خلو مهما رايتس أبير ترازلو سبعة مسألات جهزت أبير تراز في زلو this topic is كندك زمتيل كمان له معربايان هجرات نبوليسي نستراتيجي كتكمل خلو human rights هيكونن human rights تزخوني أوروبا حبرت بمولة أوروبا حبرت أفلسطين زكاية لابد مع عينه انتهي له عينه تكيت له أفلسطين شدش حسب تقاتلهم الله أبقد مع عينهم بروكيتات ميسايلات نفرت كنات أمريكا نا إسرائيل سوري كلت يوم حدي انتهي جن human rights أي قد سومني رديت أخلي ماي إسرائيل كل عطياتهم كلا ولا حنش أجمع يبلون as a matter of fact الزبينة أبقى فيديو قريتهم سردوا يعملوا كاي سماع كونجن انتهي قبل سميعيو مس إسرائيل يعني إسرائيل يزدقف قبل سميعيو لازم تايم على تبغى على زر أربعة أب تجراي خون كله قالوا تحيلتات تجوبت واصلوا زلوا مس تجراي تبلت أنيكا أب فلسطين the same case نزلوهم قلنا أنا مس إسرائيل again تايرنا متكل كم زي اللي أتكل كم خات كم زي اللي سلازي العلامة بنتصر بزخون يكون واقع سلت عنا محازيو he really needs that تا كرسي اللي على تومسو زلوا إن تا كرسي يلي والو نتانا يساس نزيان مركب دما مزخون يكون حيلي even تهاجر أبزي الله تلو عندنا عايز أجرب نجن تهاجر تزي الله نعم تا كرسي يوم كدليو مغنيات تلو لاو نت ناس إن تهاجر زي تلقفتين كا نابنت تا سماويت بانديران إيرترا بجزء فدريشن إيرترا كم هاجر يقومت النيرة مبل 10 ستيت ويكا كلنا أمريكا ناي مبل كندي أتيك 10 كلنا إثيوبيا نيرة سلازي تبانديرا وكويد ليكاني سلازي نفدريشن نندقف قبل خلو أقدم يوم مزناي أبي سلطان مزناي أبي حلمي تسمع معي رمالتيو إذا سمع بقال بزيك على العالم مغنياته أبز دليزلو نتهاجر كحوسات ندرقينه نساتهم مسوق صار أنتو خينهم نتي 3 عمز تقالسنا الناس نت بقالوا 10 تجزين نتقال سي كم زي دقفون ترقم كم زي بلون يزارب سلازي انتي مالتي زي بقليلو مستني أب علامة كسما معن كرعمن كم زغلن الزدما نتكونتات كقالوا لهم زغل بكاب قالوا نيشان اسمعوا نتكالاتنا فكدنا نتكالاتنا وكلنا وقعوت أوعيد تقبلنا سي كن كيدينا بقى فلوت وازيا تردو اندهر تصوع ناس كن كيدينا أنا بعد سابق هولي خلي تتكلم أنا تقالستن زمالو وكرايتري اندهر تماري بعد سابق سي الله أنا بعد سابق أما قال له صباح كم ترى إساس شوف زي كونه هجراويان يخون حزباو جننا لكم مشاركتنا تكون تقول يخون تقالستي يخون بزعما بحرون إساس زي كونه سي الصاتكم هم ناين حزبو كلنا لك I can't believe that. I mean, it's craziness. نحن برولوز لنا. I mean, حزبو كلنا لكم. العالم كلكم تودوا وتقولوا انتي لنا. بقى تقالتنا فكرنا. بصوتنا وكلنا. أم أديس هذا لنا. قلت سيو تحرجسي بقى فجأتنا لكم خادم ناي بروتوكول كاغيركا قال خاغيركا ما خد وقعوا صوعيتنا بحزبنا نزرقحو ناي شركنة صوعيت ناي حاجر ناي حزبا وقننا صوعيت اندحر تغيرنا سي بوقع اناونس غيرنا انا نخيد كورس نابغت كدو خمت دالي فلوت انديو كن I don't think he's that stupid بتوخينا باتجن تكونتات زيد ما دنسر لنا زلو زياتهم يمكا the same people نسبة إيرترا ديمقراطية كنم تعال كاين يلوم كي حفرز زعربوت مال نحنا نتقراين حدينا
يبلو نيرم لو مدما مسحب بخينا نتهلولاونتنا ኤርትራ ንምጥፋዕ ክንሰርሕ ኢና ፃውዒት ጥራይ ይገበረልና እዩ ዝብል ዘሎ ምክንያቱ ዓቢ ኢንቴንሽንስ ናቱ ንፁር እዩ ኣፍቲ ገባሕሪ ኣይኮነን ዝደሊ ዘሎ ሃገር እዩ ዝደሊ ዘሎ ባሕሪ ክውንን እዩ ዝደሊ ዘሎ ባሕሪ ምውና ማለት ከዓ ሽርክነት ኣይኮነን ምግባጥ ማለት እዩ እቲ ናይ ዩኤን ቻርተር ናይ ኣፍሪካን ዩኒዮን ቻርተር ኩሉ ልኡላውነት ናይ ሃገር ከተኸብር ኣለካ እዩ ዝብሎ ንዑ ጥሒሱ ሃገር ክውንን እዩ ዘወደብ ብሓይሊ ክሕዝ እዩ ዝደሊ ዘሎ ኣጆ ከዓድመና ምሳኻ ክንሰርሕ ኢና ይብልዎ ኣለዎ ስለዚ መን ተቃዋሚ መን ኸ ተቋማሪ ንኽንፈልጥ የነፅረልና ኣብዚኣ እውን ሓንቲ ካልእ ተቃዋሚ ሓደ ኣርቲስት ብጣዕሚ ዲስፖይንት ዝገበረኒ ንሪኦ ነይረ ኣብኡ ኢሎም ክዛረቡ ከለዉ ራእሲ ወልደ ሚካኤል ገለመለ ዘሎ ትርክቲ ሕጂ እዚ ፍረ ሰላም ይበሃል ኣርቲስት እዩ ሾኪንግ ዝበዝሑ ራእሲ ወልደ ሚካኤል ናይ እዚ ናይ ሓማሴን ክስታይ ሰብኣይ ማለት እዩ እዚ ራእሲ ነበረ ኣብ ትግራይ ከይዱ ዝሞተ ሰብኣይ ዝበዝሑ ንተጋሩ በዚኣ ምክንያት እዮም ብፅልእ ዝጥምትዎም እቶም ዝበዝሑ ተወለድቲ ናይ ሓማሴን ማለት እዩ ዝበዝሑ እየ ዝብል ዘለኹ ኩሎም ማለት ኣይኮነን ሕጂ ብሓፈሻ ንኩሉ ተዛራቢ ትግርኛ ኣጠቃሊልካ ክትዛረብ ኣሸጋሪ እዩ እዚ እየ ዝበልኩካ ሰሊሓ ወይ ሕጂ ንኣብነት እዚ ሓደ ኣርቲስት እኳ እዩ ካብዞም ፍሉጣት ኣርቲስት ኣብ ደንበ ፍትሒ ነበረ ገለ ትግራይ ዘለና ርክብሲ ምናልባት ፅባሕ ንጎስ ዓብይ ከምዚ ኣሎ ምሽ ዝነዕልሎ ምናልባት ዓባይ ትግራይ ተኾነሲ ከምዚ መሓሸ ብኩሉ ብቁጠባ ምገለን ክሳይ ትኾን ወይ ከኣቶም ሕጂ ስግኣት ከኣኒ ቶም ዘለዉ ኣብኡ ዘለዎ ካልኦት ብሄራት ከኣኒ ስግኣት ክኾኑ ይኽእሉ እዮም ዘይክደልይዎ ክእሉ እዮም ምክንያቱ ንሶምቲ ድሕረ ባይታ ናቶም ዝሽፈነሎም ከምዚ ዘለዎ እዩ ንዕኦምቲ ረብሓ እቲ ድሕረ ባይታ ናቶም ንኸይለዓልሲ ፅባሕ ንጎ ምክንያቱ ዓብይቲ ትግርኛ ቋንቋኡ ጥራይ ሓቢሩ እንድሕር ኣብ ሓንቲ ሃገር እንድሕር ተጠርኒፉ ኦሬዲ ሶም ናብ ማይኖሪቲ ገጾም ክኸዱ ኣለዎ ማለት እዮም ኮይኖም ኣለዎ ማለት እዩ ስኻ እቲ ማጆሪቲ ትኾን ኣለኻ በቲ ኣመፃፅኣ ታሪክ ማለት እዩ ስለዚ ኣብ ኤርትራ ማጆሪቲ ኢና እወ ሕጂ እሱ ከዓ ከይለዓሎም ከዓኒ ዝሰግኡ ከዓ ኣለዉ ገለ መቸም ዝርእስቲ ልዒልና ንዕልል ነርናሲ ዓብ ኣርቲስት እየ ዝብለካ ዘለኹ ብጣዕሚ ካብዞም ተቃለስ ነበሩ ሕጂ ከዲዑ ኣሎ ምዚኦም ኢልኒ ምዚኦም ንሕና እኮ ፈቲና ይኮናን ዓዶም ከድና እዮም ዓድና ስለ ዝሓሰመና እዩ ምዚኦም ግን ይትረፍዶ ሓንቲ ሃገርሲ ሓንቲ መኣዲ ከማን ክትህልወን ይደልን የብለን ሰንቢደኑ ኣነ ሽሙ ናይ ትግርኛ ሽሙ ኣቡኡ ናይ ትግርኛ ከመይ ይደኣሉ ብኸመይ መንገዲ ደኣ ምስ በልክዎ ተቀዳዲሙ ዘለዓለሊ ነዛ ታሪክ ናይ ራእሲ ወልደ ሚካኤል ሕጂ ኣብ ርእስቶም ዝበዝሑ ብምእታዊት እየ ዝብለካ ዘለኹ ደቂ ሓማሴን እዚ ናይ ራእሲ ወልደ ሚካኤል ክስታይ ስለ ዘለዎም ሕጂ ከማን ወላ ኣብዚ ኩናት ትግራይ ተሪኢኸያ ከማን ብምእታዊት እየ ዝብለካ ዘለኹ ዝበዝሑ ንዓኣ ከም መበገሲ ኣምፂኦም እዮም ክስታይ ዝገብሩ ነቦታትና ዝጠለሙ ነባሓጎታትና ዝጠለሙ ዶ ገሊሎም ከም መበገሲ ምፂኦም እዮም ዝዛረቡ ንድሕራ ዝተበልካ ኮንካ ስለዚ ኣሐፊሽካ ምዝራብ ወላ ሓንቲ ትርጉም የብሉን ኣብቲ ታሪክ መፂና ክንዛረብ ተኮይና ከኣኒ ብዙሕ ዝለዓል ነገራት ኣሎ እዩ ሰሊሓ ወይ ተረዲእካ ሶ እቲ ኣጀንዳ እንታይ ምዃና ንፅርትያ ኣገይን ነገይን እቲ ትግራይ ዓባይ ትግራይ ምዃና እታ ሕልሚ ንፁር እዩ ስለዚ ብኣፎም ክነግሩካ ከለዉ እቲ ሰሚዕካ ሕሳብካ ንክትገብር እዩ እዚኣቶም ዕልምናቶም ምስ ዓባይ ትግራይ ዳ እምበር ናይ ኤርትራ ጉዳይ የብሎም ታሪክ ናይ ኤርትራ ኣይኽብሩን እዮም ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ ኣይኽብሩን እዮም ልኡላውነት ናይ ኤርትራ ኣይኽብሩን እዮም ስለዚ እቲ ሕልምናቶም ካልእ ስለ ዝኾነ እዚኣቶም ዝኾነ ይኹን ምክንያት ኣብ ክገብሮ ዝደሊ ዘለውን እኮ ነቲ ልኡላውነት ንምልኣይ ነቲ ሃገር ኣብ መግዛእትን ንምምላስ እዩ እንድሕሪ ከምኡ ኮይኑ ናትካ ኢንቴንሽን ካብ ምስ ኤርትራ ምስኡ ክሰርሕ ይቐለካ ይኸውን እዚ ድማ እዩ ሰብ ኩሉ ክፈልጥ ክኽእል ኣሎ ክሳብ ሕጂ ኣብቲ ደንቢ ተቃውሞ ደለይቲ ፍትሒ ዝብል ተሓቢኡ ዝነበረ ሰብ ቅድሚ ሕጂ እውን ንፈልጦ ነርና ኢና ኣብዘን ዝሓለፈ ሒደት ዓመታት ግን ናይ ቃልሲ ወገን ናይ ኤርትራ ዲሞክራሲ ገለታት ክበሃል ፀኒዩ እቲ ሓቂ ግን እንታይ ምዃኑ ካብ መዓልትና መዓልቲ እናበርሃልና ይኸይድ ኣሎ ስለዚ ኣቢ ነዚኣቶም ክዕድሞም ድዩ ምስ ከስርሖም ድዩ ኣይከስርሖምን ድዩ ከመይ ክኸውን ኣብ ንባዕሉ ስልጣን እቲ ዝሕዝን ክፋል ናቱ they always side with the loser again and again ምስ ሕወሓት ኩሉ ነገሮም ገይሮም ገንዘቦምን ገለመሊዮምን ገይሮም ዜሮ ተሪፎም ካብኡ ከይመሃሩ ሕጂ ድማ ተመሊሶም ምስ ሓደ ዝጥፍሽ ዘሎ መርሕነት ሽርክነት ይፈጥሩ ኣለዉ እንታይ እዮም ክገብሩ ፅባሕከ ክሬዚ ስለዚ ሓደ ካብቲ ሕማቅ ካልኩሌሽንስ ኣይ ቲንክ ሓንቲ ግጥምላ ሚስ ካልኩሌሽን ትበሃል
exactly نزيها تنصبارق miscalculation بهالزي again a very very dangerous mistake أبزي كون شركة إيدك خطحوس كلها أنتي كم تأكل خمسة زي مفلات مالتي so بس خوينا بتي نايلومي نزيا كم زاجي ركود يدلي كل سب فليتو أستوعلو خيط كم زلو تراي كنا جرزغل تكونتات نتدم بتعامل نتكال نبي جزء خوص ضخم زغل نتصور خوني جبا نفس وقف جن أستوعلو كريو نتحبريتا كم زرهم كنا بهم كملة sensitive جزينا زلنا تكونتات ستيل نبي جزء خمس زبل نتصور هاي كنا جن إنك غزلي نبلكون هلو مارستي أبزغودة أبكال أرستي كسام الرهب ناتكم ريتو ناتكم حسابات ناتكم دقف كم وتري اللي نابلكو أبزك عطيه أبكالك سام الرهب تتصبغوا عين بركاي سقمي برهاني نعم خانت حيزة كسات حيزة أمباسادر فتحنا أوتي أسمع النبات وريخ دمتي نقرني أقاوم صحاي كتعرب دي أختبرخ سماهاي أمباسادر فتحنا أوتي أسمع النبات وريخ دمتي نقرني أقاوم صحاي كتعرب دي أختبرخ سماهاي